جغلن امروز کباب داریم، ولی نه روی منقل زغال، بلکه گمججه. ایتا گمج کباب اصیل گیلانی که تا نخوری ندانی چی چیزی ایسه. سلام جغلن، شیمی جان قربان، من آذیرشتیم. به آشپزخانه آذیرشتی خوش بمونید. همیشه که نباید کباب منقل جا چکنید. بیشیم ای دفعه گمج جا ایتا گمج کباب اصیل گیلانی با هم دیگه چکنیم تا بدونید که چه لذتی داره. اول از همه نیاز داریم طبق معمول همیشه سیر و پیاز. گمج کباب ایتا از بهترین خورش های امی گیلانه که ثبت ملی بوسته. هنوزم که هنوزه بیشتر رستورانه نجه گمج کباب طبخ کند. جغلن لطفاً با لایک و کامنت و سابسکرایب از من حمایت بکنید. بعد از اینکه سیر و پیاز پوست بگیفتیم، پیاز حتما باید رنده درشت بزنیم. در کنارش سیر هم تنید رنده بکنید و هم تنید بکوبید. ترکیب سیر و پیاز از سبزیجات معطر کنار امی گمج کباب خیلی خوشمزه تر کنه. جغلان قربان لطفاً کامنت جمع رو بنویسید که از کدوم شهر یا کشور می ویدیوان تماشا کنید. جغلن در گمج کباب حتما از گوشت گوسفندی استفاده به. تنید ترکیبی از ران و سردست گوسفند استفاده بکنید. در گمج کباب به علاوه از گوشت گوسفندی و سیر و پیاز از سبزیجات معطر گیلان هم استفاده کنیم. گوشت گوسفندی به قطعات کبابی خورده کنید. جغلان حتما باید گمج کباب مواد از چند ساعت قبل آماده کنیم، بعد بنیم یخچال تا قشنگ مواد به خورد همدیگر بشه. در اصل گمج کباب مثل کباب ترش گیلانی از همون مواد اولیه استفاده به. همون کباب ترش معروف گیلان که گمج جا آماده کنیم، نه روی زغال و منقل. بعد از اینکه گوشت به قطعات کوچیک خورده کنیم، گوشت گوسفندی به همراه سیر و پیاز گمج بکنیم. گوشت و سیر و پیاز با هم دیگر مخلوط کنیم. ایتا از عناصر کلیدی گمج کباب مغز گردوی سابیده شده که به بافت و مزه گمج کباب خیلی کمک کنه. گردو در کنار گوشت و رب انار حالتی شبیه فسنجان به همین گمج کباب ده. برای نیم کیلو گوشت گوسفندی 150 تا 200 گرم مغز گردوی سابیده شده نیاز داریم. نمک و فلفل سیاه هم اضافه بکنیم. به الان وقت اضافه کردن دانه های سرخ اناره. تنید هم از دانه انار ترش و هم از دانه انار ملس استفاده بکنید.
150 گرم سبزی گیشنیز و نعنا و چوچاق و خالواش داریم که قشنگ ساتوری ریز خورده کنم. عطر بوی از چوچاق و خالواش ننید که گمج کباب امره چی کنه. شما تنید سبزی هم دست امره یا اگر خرد کن دارید خرد کن جا خورده کنید. جاغلان اگر شما جایی سایید که سبزیجات معطر گیلان در دسترس ندارید، تنید از ریحان و گیشنیز و نعنا به جای سبزیجات گیلانی استفاده بکنید. برای ترشی گمج کباب هم اگر دانه انار ترش نداشتید، تنید از رب انار یا رب آلوچه استفاده بکنید. جاغلان حتویی که دنید معمولاً امی غذاهای گیلانی ادویه خاصی بجز نمک و فلفل و زرچوبه نره، ولی شما اگر دوست بدنید تنید گلپر هم بهش اضافه کنید. معمولاً غذاهای گیلانی با از سبزیجات و رب انار مزه‌دار به. سبزی‌های معطر امی گیلانه که خورده کدیم به امی گوشت و مغز گردو اضافه کنیم. حتما از رب انار یا سس انار برای ترکیب رویایی استفاده بکنید. جاغلان اما مواد قشنگ خوب هم بزنید. ایت شب تا صبح یخچال جا استراحت بدید تا قشنگ مواد به خورد امی گوشت باشه. جاغلان 1 ساعت زودتر گمج از یخچال در بورید، چون اگر مستقیم روی حرارت بنید گمج ترکه. گمج کباب روی شعله ملایم قرار بدید. ایز قشنگ واویج بدید. بعد از اینکه کمی واویج بخورده ایت لیوان آب بهش اضافه کنیم. حتما باید اجازه بدید تا گمج کباب با شعله ملایم 3 ساعت گاز جا بجوشه تا قشنگ گوشت بپزه و امی گردو روغن پس بده. دوستان خوبم حتما برای گمج از قاشق چوبی استفاده بکنید تا شیمی گمج عمر طولانی تری بداره. حالا داره گمج نهیم تا قشنگ امی گمج کباب جاده کفه. اگر تا الان گمج کباب شنکوده اید جاغلان پیشنهاد کنم که برای ای بارم که به واسطه گمج کباب چک کنید و از خوردنش لذت ببرید. به به شمر نوستن انم امی گمج کباب اصیل گیلانی. شیمی جان بلا میسر